can't guide me. Allah, oh, to your love and mercy. Allah, ya Allah, don't deprive me. From beholding your تفسیر حقانی قصہ لکھی. جو بادشاہ ہو غریب کمزور ہو, مردمی طاقت کے ڈیر کمزور ہو, مردمی طاقت کم ہو. وزیر اور تیجی دل تیو فقیر دے, اگر سر ڈیر قیمتی دارو دی, اگر چا سڑے ہو خوری طاقت پکے پیدا شی دے, بی بی حق خادا کولے شی بے دالی مور شکنا مادا پارا سے دارو راڑا دو خود اخولو بی بیانو حق نشما دا کولے. وزیر لاڑو او اغیب فقیر تا وای چې بادشاہ را لګلم, تا سره صدارو دی بادشاہ تم لک پکار دی, راغه غریب سلور بی بیان دی او غریب د بی بیانو حق نشي ادا کولی. فقیر و تلګو دی دارو ورکړ چې بادشاہ به دا ډیر د غنمو د دانیو مر استعمالی زیاد بنے استعمالی ورنه دی سړی به امریم. هغه دارو راړل او بادشاہ یو خوراک استعمال کو. بادشاہ کے دمرا طاقت و قوت پیدا شو چدا سلور وارو بی بیانو حق ادا کو, سلور وارو سرے ہم بستریو کو. بلا داغینا طاقت بیا زیادتو, بلا داغینا دا بادشاہ بدگمانی پیدا شو. حالانکہ حکم دے ذن المومنین خیرا, مومن مانے بنی گمان کے, مومن مانے بدگمان مکوا. یو سڑے دے دا پیخور پاکے سخوانے کو کتن دا گمان پہ مکوا چی فلم تبرا گلے چہم دا گمان مومن مانے خوب گمان کہ دیشی غتل جانگی پورا کدان تا بخاری و مسلم علی دا حدیث و کتابون علی تفسیر علی او تے پہ غلط گمان کے چدے بدل تا فلم ترا گلے حکم دے چپا مسلمان بد گمان مکو. لیکن دا بادشاہ پاگے فقیر بانے بد گمان را ہے چما دا گنم و دا دانے عمر دارو خوڑلی دا ما بدن کے لوی توفان پیدا کرے دے چدا فقیر فقیر بسکے. یہ وویر دے تیارا کچھ گڑی را خشتا و پویر دوکی خشتا جامی و توا چولی و سرخی پوڑرو کا او دا خودے پذات قسم اخرا چدا فقیر صدر سر کئی ماتا با بیاوائی زد پتور دے امتحان ما نلیگم او زان اگر تا مخ کی مخ کی کوا. وزیر ورا گئے اگر بین دے بوتلا او سبالا تا حائف چھ بادشاہ تا داروڑی رلوی فیدا ورکڑی دا دا اگر دا غیس تحر علی گلی دا جامی او دا قیمتی سامان او دا بین دے جیس تاسو خدمت تر علی گلا او دستا کو کودا در تڑکھائی بستر با در تسوئی. فقیر یک دم پوش اتقو فراست المؤمن فینہو ینظر بنور اللہ. رسول اللہ مارے کوئی دا مومن دا فراست نو یری گا اگر دا اللہ تعالیٰ پا نور اگر سیزو نبی نی دی اولیاء اللہ دا اللہ تعالیٰ دیر لوئی کشو کرامت پر کڑی. قلوب العارفین لہا عیون یرا ما لا یراہ الناظرون و اجرحة تطیر بلا ریاش الی ملکوت رب العالمین. فقیر پوش چی بادشاہ پا کم گرد ماتا بین دادال خشتک یو ناستی کلا ورطا کجر دکا کی کلا سا فقیر اگی تاڑو خیال سارا دے پس دین دے راو گفتا اگی بین دے ماتا خواڑو گوری نا اگی کے خواڑو سا طاقت نا معلومی گی اگو ماتا گوری نا دو خودیر دے خواہ خواہ کی گم دا زیورات و شرنگار ملنگار او داد اگا کم اگا دی طرف تاڑو خیال. فقیر دوبارہ وزیر رو گفتو چراشا بادشاہ سلامت تا خما دیر قیمتی دارو ارکڑیو خما تا دا زائچی نا معلوم شو چی اگر سو را دے پس مری بادشاہ دری سلور را دے پس لگیا دے مری. کاش چھڑی را دا مانا جون دے وینو دی دارو نا بیڑی را فیدا گشتا بی بیانے مم چھڑی را خوش آلی وی. وزیر وارا گی جنن خو فقیر یو دیر علمناک و دردناک خبر ما ترا کچھ ما دا بادشاہ زائچو کتا دستور پدری دا معلومی گی چھ دا بادشاہ جون دری یا سلور را دے بس. بادشاہ چھ دا واری دو ایک دمو یا ریدو دی دا لیمانو لیرے کئی دا چنگ ربا دا دپڑی باجی دا سرندی دا لیرے کئی لکا دی دا منک لیرے لکا دا ٹی وی لیرے کئی دا کیبل لیرے کئی دا آزا راڑے موسالا او دا سو پا موسالا پا موسالا کے ناستو چھ دا ما دا جن دا دری دی دی چھ کم از کم اللہ تا ہو جاڑم دا کھولو گناہونو مافیو غوڑم
دری ورځو کې بادشاہ نری شو بالکل ایس ځان تباہ کرے ویلی کی دو او ذکر دے اذکار دے سجدی دی تلاوتون دی خیراتون سالورم آرادم تیرو شا پندما بھلا را دے تیرو شا بادشاہ مند نشو وزیر تے وے فقیر تے لما خود بنیاد وے سوتا فقیر وے ماستا علاج کولو بادشاہ سلامت ماستا علاج کو تا ما تبین دیر پر را لی گلی وا چی فقیر سردار دے نو دے بس کئی زمر گیا دو مہر رز جی میں خام کینم دیم زبا قبر تزم پا قبر کی بس جواب اور کوم زن کدن کی بس جواب اور کوم دیتا مراقبه موت وی مراقبه موت دا اولیاو پا تزکیه دا نفس کی پا تصوف کی و مراقبه دا چو سڑے کینی او دا خیال کئی چی دا بمرم مرگ ہونا سا فرازی تا سنگو ری پلان کے مرسو پلان کے مرسو پلان کے مرسو الناس فی غفالاتی ورحل منیت تطحن خلق دا دنیا پا کارنو کے غافل نی دکاندار وی دی دکان کے بدا میں شیم ٹیکیدار وی دبا میں شٹی ککوم ناسا پا پی مرگ راشی الناس فی غفالاتی خلق غافل دے ورحل منیت تطحنو دا مرگ میں چل لگیا دا خلق اڑی دبا دب لگیا دا خلق اڑی لی مونگا مرگ یا داو نو دمگا دی دوائنو مائنو تا بالکل اڑو خیال لی فضیل ابن عیاض دا ډیر لوی بزرگ دی او زمونږ د امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ په شاګردانو کې ډیر لوی سړی دی ډیر لوی سړی دی یو زمانه کې ډیر لوی بدماش و قافلې به یې لوټلې او چا به چې د فضیل نوم واورېدل نو په ادیر به راغی توبه وویسته او چا چا دی چې حقونه خوړلو هغې ټولو ته یې ادا کړل او بیا راغی په مکه مکرمه کې به اوسېدو مزدوری بے کولا دا خلق و سامانو نے بے لکہ دا پانیان چے سامانو چتائی چاہتے بے کورنو کی اوبڑا کولی بادشاہ تلے ہو حارون الرشید حارون الرشید دا خانکا بی نگیر چا پیرا توافکڑو نبیا ملتظم کی راگ دعائے گوختا اللہ دیتا سمگا غدیتا بار بار بودی ملتظم دا حجر اسود او دا خانہ کعبی دا دروازی سر دا غلوغن دے زیادہ ملتظم ہوئی حالت چے توافو کی نبی عراشی دا خانہ کعبی سر دا سینہ ہو لگئی اور دیر کوشش کی جدا خانہ کعبی مبارک درشل تلاس ہو رسے دا خانہ کعبی درشل اچھت دا پا مشکل سڑی لاس ہو رسی گی او دا غدے کی بیا خلق دعا واڑی دا دا دعا دا قبلی دو پر طول مراکز کے لئے مرکز دے دعا مقام ابراہیم کی مقبلی گی نیزا بے رحمت مبارک پر نالد آگی لاندیم دعا قبلی گی دا زمزم و بچی اس کے خانہ کعبی تا گوری مم دعا قبلی گی دا صفا پا گنڈے چودری گے خانہ کعبی تا گوری التم دعا قبلی گی مروہ باندے چودری گے التا خانہ کعبہ نخکاری خوال تم چه خانه کعبه تا مخ پیو دعا که دل تا دعاگانی قبلی گی دادیر مبارک دائی ندی لیکن در تون للوی مبارک ملتظم نه ملتظم خدای مبودا در تو پتو لگی مختلف و جبو که خلق دا اللہ نه سوال کئی چه غد کی ری صبح با انگریزی کی جاڑی انگریزی کی با دعا غواڑی صبح پختو کی صبح فارسی کی صبح ترکی جبا کی سوک لاتینی جب اکی سوک پڑچ کی دیر لوی سڑے دے دیر لوی اغتا جڑا نور دی کوشش کئی جڑا نور دی تواف نپس ملتظم خصات نیولے دے او بیارار مقام ابراہیم کے دورہ کا توکل وزیر کے وید خود انصاف دارا چا مولاتا می بوزا چرا تا دا قرآن مجید سا آیاتو نو ہوئی دا رسول اللہ سا حدیثو نراتا بیان کی ما تا ولی جڑا نرا دی لما دا اڈنن ولی سخت دے وزیر اور تیجی دل تک ہو عبد الرزاق ابن حمام لوی محدث سے بس اگتے میں بولا اگتے دروازہ اڑا بولا عبد الرزاق رو تو بادشاہ سرا گاڑا گٹے شو وزیر تیو دا خدا انصاف دار دا خدا ہوں گا مل بنے مان تو بدی ویلو گینا بس دا بادشاہ ایلا خیال راگے توافی کو خیال راگے چھ ماں چاہ علم تبوزا گور تا بلا یا تو نا او بلا حدیثونا ہوئی لیکن اڑی نرم رشو او بیا سا اکرام امداغی عالم کو بلا پیسی ورطور کی دے بل ملاتا میں بودھا بے دل تا سفیان ابن عوینا
یو لوی عالم دے دا دمون دے امام ابو حنیفہ صاحب دے درجی عالم دے سفیان ثوری و سفیان ابن عوینہ اگا تے دروازہ اوڑا بولا آگا اگا ورطا بلا خبر یو کی لیکن بادشاہ ہوئی دا مارا ندے نرم او جاڑی چو خدا دا ماں پا دیوڑا سچل شوے پیجی دل تے فضیل ابن عیاد دے او جی اگا دیر غسکی گی گوار بے اپنا کے مولاتا میں وہ دا چدا غسکی گی دس بھی کافی وقت تیر شوے کافی وقت فضیل ابن عیاد تے چی دروازہ اوڑا بولا دا پیشمانی وقت تو اگا برا پچم تحجد کولو تحجد رے چی سلام اگ جارے سو نبرا نے آواز ور کچھ من بل بابی دا دروازہ سوک ڈا بھائی وزیر ہوئی عجیب امیر المومنین امیر المومنین را گلے دے اگا دروازہ ڈا بھائی فضیل ابن عیاد ہوئی ومالی ولی امیر المومنین زامیر المومنین سبا اگا تے والے قرآن نوئی وزیرانم سم وزیرانو کن وزیر ہوئی چی اللہ تعالیٰ چی وی اتیعو اللہ و اتیعو الرسول و اولی الامر منکم اولو الامر فضیل ابن عیاد واللہ ما فرقت من اللہ و رسولی دا اللہ دا رسول دا خبر لدل انیم فارغا وزیر و توشی و من دا قبابا کریم فتح سوک چی دا سخیانو دروازہ لر دبائی نو سخی خو کم از کم دروازہ لر کئی کنا نو فضیل ابن عیاد را کسلو او دروازہ لرکا او تور تیاروا فضیل ابن عیاد والار دے او ذکر کئی بادشاہ پتورا کمرہ کسی وردن نکی گلو لا سدا سے مخی پتورا کمرہ کسی دی او سخکاری ننو خلق دا لا سدان نمخ کی اوڑی چیسے نا ٹکر او نوام سرگ میں خوب نشی پودا میں خوب نشی نا دا بادشاہ لاس دا فضیل ابن عیاد پا بدن باندے ہو لگی دل نا فضیل ابن عیاد ہوئی اللہ اکبر دا امیر المومنی دا حارون الرشید لاس ہو در خمونم زیاد نرم دی کاش چه دا دوزخ اور نسوزی دے او مگه دے که هارون رشید بیوش را پری ہوتا وی آنچه از دل می خیزد بر دل می ریزد کما خبره چه دڑا نراو دی اگا پڑبانی پریوزی پر نہیں طاقت دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت پرواز مگر رکھتی کچھ پہوش کرا ہے ریما تا نصیتو کا چگب آیا توی دو پچو گو چو جڑل خیر اگدتی صدا بیا بادشاہ ورتا بلا پیسی ورکی بلا پیسی باغی بن فضیل میں آیا دیر غصہ شو دیر غصہ شو چما در تا قرآن او احادیث بیان کل تما تا پیسی را کے دیجی پتا بانے بدا خلق کو قرضی وی دا وی دا وی اور تے بادشاہ سلامت دا بیت المال پیسی دی وایا تا مزدوری کری دا کستا دا پسینے و دا خلو پیسی بیا خوبیا نا خبر دا دا بیت المال رقم ما تمرا کو دے کے دا ٹول مسلمانانو حصہ او بادشاہ تے وی دای بس کئی کنا تا دا خدا ما دیر قیمتی وقت لگیا دے پدی خبرو کے تیر کو بادشاہ باہر روا تو او فضیل ابن عیاد دروازہ بند کا فضیل ابن عیاد تا خدا وی چی فضیل سمر دیا دے کے تا خدا بادشاہ نے پیسی نے بھی گفتی بخبلے در تا شرفائی در کولی خواگش دیبا دیوی کنا او پتا بانی بلا کر دیدی اگر پخلاس فضیل ابن عیاد خدی تا غصہ شو چه مانا اوخ مجوڑو اوخ پا اوخ بان خلق طول عمر کار کئی سوک پہ گاڑی چلے سوک پہ ایوی کئی سوک پہ سکئی سوک پہ سا او چه بودا شی بیالا